من پہ ماہو ءَ شیدا آں۔ آزمانکار جے ایم آزات۔ چاردہی ماہ چو نوکسوریں بانور ءَ سمبہتگ ات ءُ آئی ءِ زیبائی ءِ نور زمین ءَ تالان ات۔ گوات ساز جنگ ءَ ات ءُ درچکانی شاہ ءُ تاک گوں گوات ءِ ساز ءَ ناچا اتاں۔ گرماگ ءِ موسم سرشپ ءَ ماہکانیں ندارگ ءُ سارتکیں گوات ءِ شیکگ یک جنتی مولمے ودی کنگ ءَ ات۔ میتگ ءِ راستیں کش ءِ شیپ ءِ لمب ءِ کہیر ءِ بن ءَ ماہو ءِ سر وحید ءِ زانسر ءَ ایر ات ءُ وحید برے ماہو ءِ زیبائی ءَ چارگ ءَ ات ءُ برے ماہ ءِ مہکانی ءَ ءُ یکشل ءَ گوشگ ءَ ات کہ تو زیباتر ئے یا منی ماہو؟ اے زوراور ءُ بے مہریں جہان ءَ من بنی آدمے ءِ اینچو مہر پہ بنی آدم ءَ نہ دیستگ۔ ماہو ءَ وتی دست وحید ءِ دلبند ءِ نیمگ ءَ شہارت ءُ گوشت، دنیا بلی بے مہری ءِ آس ءَ سچگ ءَ اِنت، بلی کس کسیگے نہ اِنت، بلے مئے مہر انچیں کسہ یے نکش کنت کہ پہ آؤکیں پدریچ ءَ مہر ءِ سکینے بیت۔ وحید ءَ ماہو ءِ دست گپت ءُ بوسگے دات۔ وحید، ہدا مکن اے دنیا من ءَ چہ ترا بسندیت۔ ماہو ءِ چمانی ارس گل گل بوتاں۔ بس کن۔ وحید ءَ وتی دست ماہو ءِ لنٹانی سر ءَ ایر کت ءُ گپ بندات کت۔ زاناں اے دنیا ءَ سوگند وارتگ کہ ما ہمک مہر کنوک ءَ جدائی ءِ سوگات ءَ دئیں؟ داں کدین ءَ مہر کنوکیں دلانی آسر جدائی بیت؟ داں کدین ءَ مہروانیں کاڑ گوں ناشریں جوداں ہوار کنگ بنت ءُ آہانی زند ءِ مڈی ارس ریچگ بیت؟ داں کدین ءَ لاڑکیں ورناہانی آسر گنوکی بیت؟ ہدا مکنت اے بری چش بہ بیت۔ ماہو، مئے مہر پہ ظالمیں دنیا ءَ آشوبے بیت۔ مئے یکجائی پہ آؤکیں مہروان ءَ رہشونی یے بیت۔ ہچ دل ءَ مہ جیڑ، مئے یکجائی ہاوند ءَ چہ برز ءَ نبشتہ کتگ۔ بلے دو رند ءَ تو ہبر آورتگ ءُ منی پت ءَ ترا نہ زرتگ۔ دگہ کجام راہ اِنت مئے یکجائی ءَ؟ ماہو ءَ سر چست کنان ءَ نشت ءُ جست کت۔ ہدا بادشاہے، ماہو، ہدا الم مارا ہور کنت، اگاں دنیا ظالمے۔ بلے ہدا وَ رحمانے، تو پرچا چشیں گپ جیڑگ ءَ ئے؟ زاناں تو گپے اشکتگ؟ وحید ءَ گوں حیرانیں چماں ماہو ءِ نیمگ ءَ چارت۔ منی ناکوزتک ءَ من ءَ گوشت کہ منی پت ءِ زی دلمانگ اَنت ترا پہ منی برات ءَ بزیراں۔ وحید، اگاں منی ناکو ہبر ءَ بیاریت، منی پت آئی ءَ الم زیریت۔ ماہو کمو پشت ءَ کنزت۔ وحید ءِ پیشانی ءِ کرچک گیش بوتاں۔ چماں ارس ءُ بیوسی دوئیں پدر بوتاں۔ بس گوں لرزوکیں لنٹاں گوشتی، ماہو برو لوگ ءَ کہ بے وھد ایں، برو اللہ ءِ میار ئے۔ ماہو بے ترک ءُ توار ءَ پاد اتک ءُ رہ گپت، بلے پادے گشاد گشاد ءَ کپان اتاں دیم پہ لوگ ءَ۔ بونژ ءُ بانژ، ریش انچو دراج ءُ انچو چل، گد جیرجیر ءُ تائی سستگیں سواس پادا ءُ پادیا شپاد۔ اے گرم ءُ جلا دمک پہ دمک، اے ورنا پرچا پرے حالا اِنت؟ سلیمان ءِ کاپر ءِ چیرا نشتگیں مہمان ءَ گوں سلیمان ءَ جست کت۔ مہر کہ ناسرجم بیت، گڑا آسرے مرک یا گنوکی اِنت۔ سلیمان ءَ اپسوز کت ءُ پدا وتی گپ ءَ دیما بران ءَ گوشتی، اے مئے میتگ ءِ مہروان، وانندہ ءُ وشتبیں ورناہ بوتگ، بلے اے جہان داں ازل مہر ءِ دژمنے۔ ہما کہ پیرداد ءِ جنک ءِ سانگ بوت، اے ورنا گوں درتگیں گد ءُ سستگیں سواساں شپ ءُ روچ ہمے دمکانی باہوٹ اِنت۔ مرچی سالے سرجم اِنت کہ دمک وال کنگ ءَ اِنت۔ ءُ 3 ماہ بیت کہ پیرداد ءِ جنک گوں سیاہیں گداں لوگ ءِ کنڈے ءَ نشتگ ءُ ارس ریچگ ءَ اِنت ءُ مرک ءَ توار پر کنگ ءَ اِنت۔ سلیمان گوں ارسیگیں چماں اپسوز کنگ ءُ گپ ءَ ات کہ ڈن ءَ گونڈوانی کوکار مچ ات، واہو گنوک، واہو گنوک، واہو گنوک۔ وحید ءَ چت سنگے ءُ گونڈوانی سرا کپت ءُ گوشتی، من گنوکے نیاں، من گنوکے نیاں۔ من پہ ماہو ءَ شیدا آں۔ من پہ ما۔ ہمینچک ءَ چہ وتی بالاد ءَ سست ءُ کپت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔